الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على رسوله الأمين محمد وآله وصحبه أجمعين. ولكم في القصاص حياة يا أولي الألباب لعلكم تتقون. صدق الله العظيم. آیت نمبر سورہ بقرہ 179 شمے دیما تلاوت کو، ایشی چہ پیسر 178 و آئی تہا رب العالمین قصاص و قصاص اگر کسے نزیریتننت، معاف کنتنا، آئی فضیلت و پدا وت مہ وت مردمانی اے معاملہ ہا، قتل معاملہ ہا، یک دگری گما تعلق و برتاؤ چے بیگ لوٹی، اللہ رب العزت ارشاد فرمائنت۔ تو اے آیت تہا ہم رب العالمین ارشاد فرمائنگیں کہ ولکم فی القصاص حیات، کہ شمے واسطہ اونے بدل زیرگا، منا اونے بدلا اون وقتے کہ زیرگ بی، ناحقا کسے قتل کہ بی، گڑا آئی بدل کہ وقتے مطالبہ کنگ بی، لوٹگ بی، زیرگ بی، اشی تہا شمے واسطہ زندگانی نہ، حیات ہیں، اللہ فرمائنیتنا۔ تا اے نہ نا کہ یک ناحق اونے بیتا، آئی بدلہ نی ما بگوشنت کہ چلو دگہ انسانے نی اشی بدلہ قتل مبی، بلے اللہ فرمانی نا، ناحقا کسے قتل بیتا، آئی بدلہ اما قاتل کہ قتل کنگ بی قانون مطابقا، تو اللہ فرمانی شمے واسطہ اشی توکا زندگانی نا۔ شمے واسطہ منا درستانی واسطہ، معاشرانی واسطہ، سجے ماحول واسطہ، دنیا واسطہ۔ اے اللہ فرمانیت کہ یا اولی الالباب، اے عقل منداں، اللہ عقل منداں مخاطب نہ۔ تو ہرچیا کہ عقل نے، داناگی نے، آئی را کہ علم نے، آ کہ ہچ زانت نہ کاں، گڑا آ ہمیں گوشی کہ نا بی اونے بدلہ اون بایدیں قاتل کشگ مبی، مقتول کہ مرتا مرتا، قاتل پرچا کشے؟ بلے اللہ فرمانی نا کہ ناحقا قاتل کہ قتل کتا، آ کہ کشگ بی، گڑا اگر شما عقل مندے، گڑا اے سزا ہا جاری کنے و اشی توکا شمے زندمانی بیتنا، شمے معاشرہ پرسکون بنتنا، درستیں خرابی خلاص بینتنا۔ لعلکم تتقون، تاکہ شما اگر کہ اے معاملہ اونے بدلہ اون کہ گرگ کہ بی، گڑا اللہ فرمانی تاکہ شما ببچت۔ شما گڑا بچے، بچے اے وڑا کہ کسے ہم قتل کنگے جرأت نہ کاں، کسے ناحق کشگ ہم نہ بیتنا۔ پرچا کہ آ زانی کہ کسے ناحق ما کسی را بکشاں، آئی بدلہ من ہم کشگ باں، مرچی نہ با باندا باں، باندا نہ با دگے وقتے باں۔ اے ڈولا کہ ترس مردمانی کہ دلا بی، گڑا کسے کسی نیمگا پہ قتل واسطہ نہ روتنا۔ تو اے آیت تہا اللہ رب العزت اے ارشاد فرمائے، تو اشیا چہ رند خداوند تعالی ارشاد فرمائنی آیت نمبر 180 کہ کتب علیکم اذا حضر احدکم الموت ان ترک خیرا الوصیۃ للوالدین والاقربین بالمعروف حقا علی المتقین۔ شی ترجمہ اشینت کہ رب العزت فرمائنی کہ شمے سرا فرض کنگ بیتا، ہما وقتا کہ شمارا چہ کسی کرا آئی موت بئے، منا موت وقت کہ کئے، آنی گندی کہ من مرگیاں، گڑا ہمے وقتا شمے سرا اللہ فرمانی فرض کنگ بیتا۔ کجام ٹیما؟ ان ترک خیرا، ہما مردما کہ آ اگر مالے ہم یلو دئیگنا، گندگے ما مرگاں، مال ہم منی کرا ہا، تو اللہ فرمانی شمے سرا فرض کنگ بیتا چے؟ الوصیت، وصیت کنگ شمے سرا فرض کنگ بیتا۔ کئی واسطہ وصیت کنگ؟ للوالدین، مات و پتانی واسطہ، والاقربین، او وتی سیاد و وارثانی واسطہ، بالمعروف، دستور مطابقہ۔ بلے اللہ فرمانے کہ وصیت کنے، بلے وصیت ناحق مبی، وصیت غیر قانونی مبیتنا، وصیت ظلمن مبیتنا۔ باقی کسے اگر مالا یلو دئیگے گندگی کہ نی من مرگیاں، اور اللہ فرمائنی کہ شمے سرا وصیت فرض کنگ بیتا، حقا علی المتقین، اے لازمیں و حقیں متقی مردمانی سرا، کامل مومنانی سرا۔ نی ادا چہ زانگ لوٹی کہ اے وصیت حکم اے چے حیثیت داریتنا۔ یاد بکنے قرآن پاک تہا ما وانے و 6000 چہ برزے آیتاں، 6600 گوشگ باں۔ بلے اے درستانی سرا عمل کنگ لازم نہ۔ درست منا پوریں درستیں آیتانی سرا عمل کنگ اے لازم نہ۔ مفسرین کراماں درگپتگاں، قرآن پاک 6600 آیتاں چے درگپتگاں، شوہاز کتگاں کہ آ کجام آیتاں، چنچو آیتاں کہ آیانی تہا حکم استیں یا نہی استیں، منا چیزی کنگے فرمائنگے یا چیزی چے دارگے ناجائزیں حرامیں کہ آ بیان بیتگاں چنچکاں۔ گڑا تفسیر احمدی ءِ توکا ملا جیون رحمت اللہ علیہ ارشاد فرمائنی، آ شواز کنان کنانا، اے پوریں قرآن مجید شواز کنان کنانا فقط 500 آیت انچیں ہستاں کہ آیانی تہا یا اللہ یک حکمے دئیگیں کہ بکاں یا یک حکمے دئیگیں کہ مکاں، اے جائزیں یا اے ناجائزیں۔ تو آ حکم فقط 500 آں، آ آیت فقط 500 آں۔ و آئی چے ابید دگہ کہ آیت ہستاں، آ گڑا چیاں؟ آ قرآن حصہ آں، آیانی سرا ایمان لازم نا، بلے آیانی وجہ چے شرعی احکام، منا اوامر و نواہی کہ گوشگ ما شرعی اصطلاح تہا آ ثابت نہ باں۔ آ یا تو انبیاء کرامانی قصہ آں، یا تو واقعاتاں، یا تو اسباقاں، یا تو سوجاں، یا تو عبرت جو استنا، اللہ رب العالمین سامان مہیا کتا ما آیتانی ذریعہ چے، یا لاتے مخلوق کے پیسرا گوستگاں آنی قصواں، یا کائنات رازاں، کائنات ہر یک حصہ رازاں، آ ہمیں حسابا و قرآن مجید یعنی سرا ایمان لازم ہے، بلے احکام کے ثابت باں آ 500 آں۔ تو اے آیت کہ ما نی ونت، اللہ فرمائنگے کہ ما وصیت فرض کتا، ہما مردمے کرا کہ مال پشکپگیں گندگیں کہ ما مرگاں، گڑا آ وصیت بکن۔ نی اے وصیت حکم یاد کنگ لوٹی کہ اے ہم آیت ہے، اشی سرا ایمان لازم ہے، بلے اشی حکم انی منسوخ نا۔ قرآن مجید بازیں آیت انچیں ہستاں کہ آئینی تلاوت مشروع ہیں۔ آیاں تلاوت کنی انی شما ونت اشکو ثواب ہیں، بلے آیانی سرا عمل کنگ کہ استنا آ منسوخ بیتگاں۔ بازیں انچیں آیتے ہستیں۔ تو اے مزنیں تفصیلی جسے گپے۔ تو بہرحال تو اے آیت حکم ہم یک وقت نافذ بیتا۔ انچو کہ مثلاً یک مثال دیں، شراب حکم شما بشکتا، اسلام تہا شروع مطلقاً ڈائریکٹ و فوراً شراب حرام کنگ نہ بیتا۔ حتیٰ کہ اللہ رب العالمین وت پاک کلام تہا یک آیتی ارشاد فرمائنتا، وقتے کہ شما شراب ورے، گڑا ہمے ٹائما نماز نزدیک مرے۔ مطلب ایشے کہ نماز نزدیک تر روگی نہیں، ہما ٹائما مسلمان شراب وارتا بیتا۔ بلے آ اتکا اے پدا اے حکم کلاً منسوخ بیتا، گڑا مکمل شراب کہ استنا آخرا حرام کنگ بیتا۔ گڑا رب العالمین نجس ہم گوشتا، پلیتی ہم گوشتا، درستیں چیز رب العالمین آئی مذمت کتا و حرام کتا۔ بلے آیت ہمارا چے گو؟ یک آیتی ہمیں گو کہ پیسرا حلال بیگیں، بلے رندا آئے گے حرام بیگیں۔ تو قرآن مجید اے آیتانی تہا ہم سرپدی لوٹی کہ درستیں آیت قابل عمل نیاں۔ آیاں چہ ہما کہ قابل عملاں، آ ترا عالم گوشاں کہ کجام قابل عملاں۔ چونچو اے آیتیں ایشی سرا عمل نئیں۔ مطلب ادا اللہ وا گوشگیں وصیت کنگ فرض ہیں۔ بلے نی وصیت کنگ فرضیت ایشی خلاص بیت۔ چیا؟ اے وصیت ہما ٹیما بیتا کہ ہما ٹیما وراثت احکام، میراث احکام بیان نہ کتگاں بیتگاں رب العالمین۔ آ نازل نہ بیتگاں۔ تو پمشکا میراث ءَ چہ پیشتر رب العالمین ءَ وصیت فرض کتا بیتا۔ رندا کہ اللہ رب العالمین ءَ کلیں مسلمانانی وارثانی حصہ و جو استنا بار ءَ درو کہ رب العالمین ءَ بیان کتا، گڑا اشی حکم منسوخ بیت کہ مات پتانی واسطانی وصیت لازم نہ۔ تو ہمے ڈولا تئی ہما کہ وارث کہ تئی چونیا اللہ کہ اڈ کتا بنائینتا کہ گوشتگی کہ بھی اے تئی وارث لازم بئی، تو آیانی واسطہ ہم وصیت کنگ ناجائز نہ پدا۔ مثلا کسی اگر وفات بہ گئے، آنی گندی منا فلانا وتی بچک کے چک گیشتر دوست ہیں، جنک منا گیشتر دوست ہیں، یا منی بچک بزگ تریں، یا منی جنک بزگ تریں، نی تو آئی واسطہ تو زانے تو کہ میرے آئی ہم بار رسیت نہ، بلے تو آئی واسطہ دگے وارثاں گوں ظلم کنے تو گیشتریں حصہ آئی واسطہ تو الگ یک وصیت نامہ صورت لکھ کے تو ایر کنے۔ اے پدا ناجائز کنگ بیتا۔ تو لہذا رسول اللہ یک حدیث پاک ہا کہ لا وصیت للوارث، من ہرچیا کہ اللہ وت بار دئیگیں، کجام ہم مردم آیانی واسطہ وصیت کت نہ کنت نہ۔ من وتی چکانی واسطہ کت نہ کناں، پرچہ چکانی بار اللہ وت مقرر کتا۔ ہمے ڈولا منی جنین ایں، ہمے ڈولا منی مات ایں، ہمے ڈولا منی پت ایں۔ تو آ منی سیاد وارثاں، منی تریزتکا، منی ناکوزتکا، آیانی بار نے۔ تو آیانی واسطہ ما وصیت کت کناں، منی ہمسائگیں، ما آیانی واسطہ وصیت کت کناں، دگہ غریبے آئی واسطہ وصیت کت کناں۔ تو بہرحال وارثانی واسطہ وصیت نبی۔ اے آیت تہا کہ اللہ مات و پت و رشتہ دارانی وصیت واسطہ گوشگیں، اشی حکم بیتا منسوخ، وراثت احکام نی نافذ بیتگاں۔ بلے اللہ رب العالمین اشی فرضیت منسوخ کتا، اشی جواز انگا ہم برقرار ہیں۔ منا کسے اگر وصیت کاں تو آئی وصیت کنگ لوٹی، بایدیں بکاں۔ انچو کہ یک حدیث پاکے ہست نا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی سیدنا عبداللہ بن عمر گوشیت کہ رسول اللہ فرمائتا کہ مسلمان واسطہ مناسب نہ کہ آئی کرا اگر مال ہا و آئی سرا دو شپ انچو بگوزی کہ آئی کرا و آئی وصیت لکھتگ و ایر نہ نا۔ تو بنا کہ تو وتی وصیت لازم وتی کرا ایر، اے لازم چہ مراد اش انت کہ افضل ہے کہ تو وتی کرا بلکھی۔ پرچا تی سیاد وارثاں چہ تو مالداری رہے، تو زانے تی وارث کے وقت تی مالا کے براں، گڑا تی گواریں آئی حصہ نہ رسگے نا، یا گوارزتکاں آیانا حصہ و نیست نا، تو آ بزگ تراں، تو تو آیانی واسطہ بایدیں کہ وصیت بلکھ۔ یکے۔ دومی وصیت چہ مراد ما اے ہم گوشت کنے کہ تو وتی ہر کسا چہ کہ تو وام زرتا، بدلے زرتا، ہرچی کہ حق تی بڈا ہیں، یا حتیٰ کہ بعض بزرگاں گوشتا کہ ہمیچو تی اگر نماز وغیرہ ہم قضائیں، روچگے قضائیں، بایدیں مردم آیانی واسطہ ہم وتی وارثاں گوں وصیت بکنت نا۔ آیاں وصیت زبانی ہم بیت کنت نا، وصیت مردم جسیں نبشت ہم کت کنت، آئی ہم اجازت نا۔ تو بہرحال وصیت مردم کت کاں، بلے اے ڈولا بھی کت نہ کاں۔ بعض مردم انچو کناں کہ بھی من وصیت کناں، منی کل مال مسیتا دیگ بی بی۔ اے ہم ناجائز ہیں، حرام ہیں۔ مردم گوشے وہ مسیتا دیگ نہیں، حرام ہے، اللہ اے چیز جائز نہ کتا۔ پمشکا یک حدیث پاک کے تہا ہستیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ تو اے حالا بمرے، تو اے حالتا بمرے کہ تئی وارث کہ استنا دگرانی کرا دست دراجاں و پنڈگاں ورگاں، و تو اے حالا بمرے کہ تو پدا ہم وصیت کنے دگرانی واسطہ، دگہ نیکیانی واسطہ، دگہ شریانی واسطہ، اے پہ تئی واسطہ جائز نہ انت۔ تو اولاً تی وتی وارث آئینی حق پمشکا تو اللہ مقرر کتا۔ نہ تو اللہ وصیت ایر کتگا بھی آؤ مسلمان تو مال کمائنتا تئی مرضی ہر کسا دے نا۔ تو ہمیچکا زندگی تئی مرضی ہر کسا دے بدے۔ بلے تو کہ سرا ایر کنے درستانی بار و حصہ ای اللہ مقرر کتگا، نہ کسی گیشتر رسی، نہ کسی کمتر رسیتنا۔ پمشکا اللہ رب العالمین تی مرگا چہ رند وت انصاف ایر کتا۔ تو وصیت بکا البتہ، بلے وصیت کے وقت کسی واسطہ کنے، گڑا سیکا چہ گیشتر گت نہ کنے۔ منا کسی کرا اگر مثال ہے، اگر 30,000 روپی آیاں مرگیں روگیں، تو آ گوشیت کہ یار، ما مسیت واسطہ اگر وصیتی کو یا دگہ غریب و مسکین واسطہ وصیت کو، کل مال وصیت ناجائز نا۔ سیوک کت کاں، سیوک چیئے نا کہ 10,000، 30,000 ہے، 10,000 ہے۔ 3 روپی مثلاً اشی کرا پشکپتگاں، 1 روپی تو وصیت کت کنے۔ 3 لکھ پشکپتگاں، 1 لکھی تو وصیت کت کنے۔ 1 لکھ چہ برز شریعت نافذ نہ کاں۔ شریعت آئی نہ منیت نا۔ بلے کسے بگوشیت بھی فلانے وصیت نامہ لکھتا کہ منی کلیں مالا فلاں خیراتی ادارہ بدے، فلاں غریباں بدے، شریعت اشی تسلیم نہ کنت نا۔ رسول اللہ وت فرمائتا کہ وصیت سیکا چہ گیشتر بیت نہ کنت نا۔ تو بہرحال اے آیت تہا اللہ رب العالمین ہمیں ہم ارشاد فرمائیں کہ وصیت کے بھی، گڑا آ وصیت ہم جو استنا آئی سرا عمل کنگ بھی بیتنا۔ آ شروع فرض بیتا، رندا میراث حکماں گوں اشی فرضیت خلاص بیتا، جواز انگا ہم استنا۔ افضل ہے کہ مردم وتی واسطہ لازم وصیت بکنتنا۔ دیمی آیت اللہ فرمانی، فمن بدلہ، ہرچی کہ اے وصیت را بدل کاں، بعد ما سمعہ، اشی اشکنگا رند۔ سارے کے زمانگا لکھگ کم بیتا، مردم زبانی وصیت کتا، چار مردم، دو مردم نادینتگاں وصیت کتا۔ تو اللہ فرمائنے کہ ہرچی یک مردمی وصیت اشکو کہ بھی فلانا مرحوما اے وصیت کتا، بلے آئی اشکنگا چہ رند بدلہ، آئی را مٹ کنتے، تبدیل کنتے نا، نا حق را جمع کنتے، حق ٹپینی۔ تو اللہ فرمائنی، فانما اثمہ علی الذین یبدلونہ، گڑا ایشی گناہ ایں و ایشی گناہ ہما مردمانی سرا ایں کہ آ اے وصیت را بدل کنگا ایں۔ تو وصیت بدل کنگ ہم گناہ ایں۔ ان اللہ سمیع علیم، بے شک رب العالمین شریا گوشداروک و زانوکیں۔ کسے سرپد مبی کہ بے ہمائی کہ مئے گوما وصیت کتا آوا مرتا، کس سہی نہیں۔ اللہ فرمائنی من سہی آں، من سمیع آں، من ہم اشکتا آئی چے گوشتا، من علیم آں، منا معلوم نہ کہ آئی را چے، آئی چے گوشتا۔ تو بہرحال ایشی بدل کنگے توکا مختلفیں ایشی صورت کایاں۔ ایشی بدل کنگے تہا وصیت اے بھی کئے، لہتے مردم انچو کہ جعلی وصیت نامہ لکھنت نہ۔ ایشی بدل کنگے تہا اے ہم کئیت نہ کہ یک مردمے ناجائز وصیت کنت نہ۔ ناجائز وصیت، ناجائز وصیت ہمشیں کہ وتی یک چکی واسطہ تو واجہ گیشتر لکھگے و ایشی را گیشتر بھی ملی، منا را کم، اے ہم ناجائز نہ۔ یا تو وتی کلیں مالا را جستے تو کنگے، تو اے ڈولیں مردم سرپد کنگ لوٹاں، انچو کہ دیمی آیت تہا آئی بیان انشاءاللہ گڑا وقت حسابا آئی باندا بیان کرنا۔ تو بہرحال وصیت کہ کنگ بھی جائزیں وصیت، آئی سرا عمل کنگ بھی۔ ناجائزیں وصیت ءَ شریعت ہم روا نہ داں، آئی سرا عمل کنگ لازم نہ۔ تو جائزیں وصیت بدل کنگ آ گناہ نہ، ہرچی کہ بدل کنتی آئی بڈا نہ۔ دعا انت کہ رب العالمین مارا شمارا وتی فرمانانی و ارشاداتانی سرپدی نصیب بکن۔ الحمدللہ رب العالمین، صلاة والسلام علی رسول الامین محمد و آلہ و اصحابہ اجمعین۔ یا کریم، نشستہ مئے وتی بارگاہ مئیگا قبول بکا۔ مئے درستانی پروردگار بخششی و گناہ ذریعہ، گناہانی بخشگے ذریعہ بکا۔ یا رب العالمین، وتی فضل و کرما چہ مئے بیمار شفاء کاملہ و عاجلہ عطا بکا۔ مئے درستینانی مرحومینانی بخشش و مغفرت بکا۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین۔